وما يلي أيضا. تحذير إلى المشاهدين الكرام، ما يلي تحقيق صحفي عن التحقيق في اغتيال الحريري، مبني على وثائق ومعلومات دولية ومحلية مؤكدة، وبناء على كثافة المعطيات الواردة أدناه، الرجاء الإصغاء جيدا، فاقتضى التوضيح. سلمنا في التحقيق السابق بأن حقيقة المحكمة الدولية اكتملت، واليوم تغلف لتودع في قالب جميل. الآن سنعرض عليكم وقائع من حقائق قد لا يكون لها مكان في القالب الجميل. حين رسمت خارطة طريق البحث عن قتلة رفيق الحريري، توزع العمل على 4 محاور، ولكل حصته في تحقيق اليوم: شهود وشهادات، الميتسوبيشي، حركة الاتصالات، موقع التفجير. بدأت لجنة التحقيق الاستماع إلى كل شخص قد يساهم في إضافة معلومة جديدة إلى ملفاتها. The time is 3:15 p.m. and it is the 22nd of December 2008. And I'll just run through that preamble. So my name is Sean Buckley and with me today is Michael O'Neill. We're investigators with the United Nations International Independent Investigation Commission. In this context, UNIIC investigators are working with the hypothesis that the attack against Amay Shediak could be linked to other cases. For the sake of the digital recorder, just to say, give your full name, your date of birth, and the same details as I've got you to record. Okay, on Okay, this is Mirai Shediak Alhaj. So I've just showed you the 4 sketches. Can you just explain to me who the sketches are of and why they were made? When May was on the stretcher, we were looking at her to see if she was doing. She wasn't okay, of course, but to see what we can do, you know. And I remember his face. He was taking pictures of May, and when I told him to just stop taking pictures, he just ran away, and he ran as quickly as he could, and he vanished. We tried to take. He was taking these pictures on a cell phone. Was he also using a camera or just a cell phone? A cell phone. And was this when May first arrived at the hospital or sometime later? When May arrived to the hospital. But can you remember which part of the hospital she was in? In the corridor. They also spoke about another incident mm-hmm. at the hospital. Mm-hmm. It's when Hussam came to the hospital. That's good. And he was trying to go into May's room, but Christian was out there. I was in May's room. Christian was out there in the salon, and he told him that he cannot see him. And then when I went out, I saw the man leaving. The time is now 10:25 a.m. on Wednesday the 13th of October 2009, and we are at the Beirut Field Office. I am Robin Fraser of the Special Tribunal for Lebanon. We are investigators from the division of the STL, which has been established to prosecute those responsible for the assassination of former Lebanese Prime Minister Rafiq Hariri and others, as well as other connected cases. And for today's purposes, we will be discussing the case of Walid Ido. We are here today to interview Aidan Sino, is that correct? Yes. I wish to ask you about some information you provided in that statement about a white Mercedes. Do you understand that? I want you to tell me as much as you can remember without me prompting you to do so. من هذا اللي عم يسألوني عنه وقتك السيارة المرسيدس الخاصة بالدولة واللي أنا بستخدمها يعني هي مش ملكي هي بتصرف السيارة مكتبي بعيد عن مكتب عن حادثة الاغتيال ما في شيء 700-800 متر بالوقت
اللي كان صباحا أو ما بعرف أي ساعة بالتحديد، أرسل العسكر اللي معي بالسيارة ليحضر قالب جاتو كيك للبيرزداي تبع بنتي. وهو رايح عند وصول لهالمكان صار في اتصال بينه وبينه، خفف ليتلقى الاتصال، تبلغه انه في بمكان اخر زينة البوالين اللي بنستعملها بالبيرزداي نحن بالونات، حتى يروح يشوفهم كمان، خفف بهالمكان ورجع انطلق. بهالتخفيفة كان في رجل الأمن من قوى الأمن الداخلي الملجين حماية أو مراقبة مكان اللي بيتردد له أن يبعده. شك بشكل السيارة، شك بشكل السيارة، أخذ رقمه وفاد هي عملية. على أثر الإفادة طلعوا رقم السيارة، تبينت إنه لا تابعة ليد الجيش، ولكن صار في اتصال من قبل ضابط عملية قوى الأمن الداخلي الرائد عمرو يفاوي، هلا رائد كان وقتها نائب، مستفسرا عن هالسيارة، وأبلغته إنه هالسيارة خاصة فيه وسائق أعمالي بسوقها، وهو رايح قاطع من هونيك لأنه اشتبهوا فيه. وانتهت هون. وفي جعبتنا الكثير، لكننا سنكتفي بهذا القدر. بين جلسة استماع وأخرى أسقط على لجنة التحقيق شهود من آل الزور، والجميع يعلم تفاصيل هذه السلالة التي فتحت على اللجنة أبواب اتهام سوريا وحزب الله، فلا داعي للتكرار. أما الشاهد الوحيد الذي لمح طرف الحقيقة بلقائه الجناة المفترضين فقد مات قبل أن تسطر رؤياه. نوار الدونة العامل في متجر الهواتف، هذا المحل الذي اشترى منه أصحاب الخطوط الثمانية هواتفهم واستخدموها في جريمة الاغتيال. علاقة الشاري بالبائع لم تنتهي هنا، فبعد أن تزودوا بالهواتف وجدوا أن أحدها لا يعمل، ما دفعهم إلى مراجعة الدونة، وتلك غلطة الشاطر التي ستحتسب بألف لكلا الطرفين. وضع الدونة خطه في الهاتف لمعاينته وراح يدل الشاري عن كيفية تشغيله، فوقع رقمه في الشرك، ومن ثم تحول إلى شاهد على الجريمة التي لم تقع بعد. ولأن للصدفة مكانها الدائم في حالات كهذه، فإن الدونا مات في حادث سير بعدما واجه التحقيق الدولي وقبل أن يكتمل ملفه. إنها صدفة القضاء والقدر. بين شهود الزور والقضاء والقدر انتكس هذا المحور وخفتت أضواء الشهادات، ولكن بقيت خيوط حزب الله وسوريا في البال.